ڀاء هنن جو ڪهڙو ٻج راڌل آهي ڪهڙو ٻج بهتر آهي اهو وڌيڪ سڀ حال احوال هن کان وٺنداسين هن کان پڇا ڪنداسين ابا ڪهڙو ٻج سٺو آهي جيڪو رائڻ گهرجي ڦٽي جي لاء اڪثر ڪري اسان وٽ 212 ٻج ائين نه 212 آهي اسان وٽ اهو 114 جلندر سيڊ ۾ ها نه جلندر جلندر سيڊ آهي اسان وٽ اڪثر هتي جيڪي آهن اسان جي علائقي ۾ تقريبن اسان جي ڳوٺ ۾ علائقي جي مان ذميواري نٿو کڻي سگهان پر اسان جي ڳوٺ ۾ آهي نه جيڪو تقريبن جلندر ٻج آهي 212 به جلندر ۾ آهي 114 به جلندر ۾ آهي ائين نه ها جلندر آهي هي ڏسو هن ڦٽي ۾ گند ٿي ويو آهي هاڻي چون ٿا پاڻي ايندو ڦٽي ڀرائي ڪري ها پاڻي ڪون هيو هاڻي پاڻي به اچي ويو آهي دوستو هاڻي اسان پنهنجي ڦٽي تي پڄي ويا هي آهي اسان جي ڦٽي توهان کي نظر اچي رهي هوندي هي ڏسو هاڻي الحمدلله ثم الحمدلله هي جيڪا آهي نه واڙن کان مد ۽ جيڪو کير آهن کيرن کان واڙ مٿي اچي ويا ني پهريون ننڍڙي هئي هاڻي الحمدلله وڏي ٿي وئي هاڻي وڏي ٿي وئي آهي ڦٽي الحمدلله هي ڏسي سگهو ٿا توهان شام جو ٽائيم آهي ساواڻ نظر اچي رهي هوندي توهان کي ۽ ساواڻ ۾ مزو ئي آهي ساواڻ ڏسي رهيا هوندا وي توهان ڪيتري خوبصورت آهي الحمدلله هي ڏسو ڪيڏي خوبصورت آهي زبردست هي ڏسو زبردست ڦٽي آهي اسان جي الحمدلله شڪر آهن ڪريم رب جا لک احسان آهن ۽ وڌيڪ توهان پنهنجي راء به ڏجو.